السلام علیکم ویورز، میں تساں نا میزبان فیصل اظہر اور تساں تکی رہے ہو ساڑا یوٹیوب چینل اے جے کے ولاگ ٹی وی، جس نا مطلب ہے آزاد جموں کشمیر ولاگ ٹی وی۔ تے جی تے ناظرین، اے جڑا اگلی سائیڈ پر وی پانی ہے، اے کافی زیادہ گرم ہے اے پانی۔ اساں سوچیا سی کہ پتہ اگلی سائیڈ ہے جڑا پانی ہے ٹھنڈا ہے۔ ٹھیک ہے، اس پانی نال اے ہونا کہ تساں بھاپ اگر گھننے ہو نا، تے جوڑاں نا درد جڑا او ختم ہونا۔ کافی پہلے اتھے لوک اچھنے ہونے سے، اج کل کرونا نے جتھے نہیں اچھنے، ورنہ اس ٹائم کتنے رش ہونا سا اتھے۔ اس علاوہ اگر تساں کوئی الرجی ہے، خارش وغیرہ اس طرح نی، اس پانی نال تساں غسل کرو، او ٹھیک ہو جانا بندہ اس نال۔ سردیاں ہی۔ تے کمرے شمرے وی ساڑے کول اچھے قسم نے ہن، اندر ٹب شب لگے نے، گرم پانی وی موجود ہونا۔ تے باقی ڈبل بیڈ ہے، اچھے کمرے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں تساں نا میزبان فیصل اظہر اور تساں تکی رہے ہو ساڑا یوٹیوب چینل اے جے کے ولاگ ٹی وی، جس نا مطلب ہے آزاد جموں کشمیر ولاگ ٹی وی۔ تے اس وقت اساں موجود ہاں تتا پانی، جسوں اچھنا نکلنا ہے، تتا پانی موجود ہاں اساں، جسوں کہ تتا پانی نکلنا ہے۔ تے اساں جلے ہاں پارلی سائیڈ پر، جسوں تتا پانی نکلنا ہے، او جگہ وی تساں کی دسنے آں، اور مزید اتھوں کولوں دریا وی گزری رہیا ہے۔ اے وی تساں ساڑی سکرین پر تکی سکنے ہو۔ اتھے جڑے لوک بیمار ہونے ن، جنہاں کی جوڑاں نا درد ہونا ہے، او اچھنے ن اتھے، ٹھیک ہے۔ تے پانیاں نی اس نی بھاپ گھننے ن تے ٹھیک ہوئی جانے ن۔ جی، تے جس طرح تساں تکی سکنے ہو اتھے کہ اے تے تتا پانی آ جڑا اے اتھوں نکلنا آ، پانی آ جڑا باہر، ٹھیک ہے، او پاروں تساں کی ساڑی سکرین اپر نظر آئی رہیا ہوسی، بربولیاں اٹھنیاں لگیاں۔ پارلی سائیڈ اپر بھائی ہوراں انڈے وی رکھے ہوئے نے اتھے والیں دے۔ تھوڑی دیری تک انہاں کی وی اساں تکنے آں کہ اس پانیاں نال انڈے نے جڑے وال ہونے نے، ابلے نے یا نہیں ابلے۔ تے اس تو بعد اساں تھوڑے جے اگے جلنے آں اگلی سائیڈ پر۔ تساں تکی سکنے ہو ساڑی سکرین پر انڈے نے جڑے اے ابلی رہے نے اور پانیاں نی جڑی بھاپ ہے اے کافی زیادہ اتھوں آئی رہی ہے۔ جس کسے بندے کی اتھا جوڑاں نا درد وی ہے، او وی اچھا اتھوں بھاپ گھنے تے انشاءاللہ اس نا جوڑاں نا جڑا درد ہے او وی ختم ہوئی جانا ہے۔ اتھوں کافی زیادہ مقدار چ نمکیات ہے جڑی او وی باہر نکلی رہی ہے۔ تکی سکنے ہو تساں دھواں ہے جڑا کافی زیادہ سامنے تساں ساڑی سکرین پر دسنا ہوسی۔ اگلی سائیڈ پر جلے آں، اس سائیڈ پر کافی زیادہ دھواں دسنا ہے۔ پھر اتھے واپس مڑساں تے چیک کرساں کہ انڈے ابلے یا نہیں ابلے جی۔ جی تے ناظرین، تساں تکی سکنے ہو جسوں کہ کافی زیادہ پانی ہے جڑا اے جائی رہیا ہے اور گرم ہے پانی، دھواں تکو کتنا زیادہ ہے جڑا او سامنے آلی سائیڈ پر آئی رہیا ہے، سامنے تساں نظر اچھنا لگیا کافی زیادہ۔ اگلی سائیڈ پر اگر پتھراں آلی سائیڈ پر بات کی جائے، اس سائیڈ تے کافی زیادہ نمکیات ہے جڑی، اتھوں تساں تکی سکنے ہو کافی زیادہ نمکیات وی سامنے اچھنی۔ اور اگر کسے آدمی کی جوڑاں کی درد ہے خاص کری تے او اتھے سامنے جس طرح اے تے اساں کھلتے ہوئے ہاں جی، او بندے اچھنے ن اتھے، اتھے ہن بندے نہیں اس طرح نا کوئی موجود جس کی جوڑاں نا درد ہوئے اور اتھے کھلتے ہوئے ہن۔ کافی سارے بندے نے جڑے او اتھے اچھنے ن اور جڑا انہیں جوڑاں شوڑاں نا درد ہونا ہے، انشاءاللہ انہیں آرام آئی جانا ہے۔ تے تساں کافی زیادہ اتھے ہور وی اگے پل ہے، کافی زیادہ خوبصورت پل ہے اے۔ اور پانی جڑا تساں تکی سکنے ہو کافی زیادہ تیزی نال جڑا ہے نا پانی چلی رہیا ہے۔ تے اے اک سائیڈ پر جڑی جگہ آ، اتھوں ہی خالی جڑا گرم ہے پانی اچھنا آ۔ اگلی سائیڈ پر جڑا او پانی ماڑے خیال چ ٹھنڈا ہوسی۔ چلو اگے جلے آں، او وی تساں چیک کرانے آں کہ پانی ٹھنڈا آ یا گرم ہے۔ اس پلے آلی سائیڈ پر اگے جلے آں جی۔ آئی جاؤ جی، 2 منٹ اگے۔ جی تے ناظرین، اے جڑا اگلی سائیڈ پر وی پانی ہے، اے کافی زیادہ گرم ہے اے پانی۔ اساں سوچیا سی کہ پتہ اگلی سائیڈ ہے جڑا پانی ہے ٹھنڈا ہے، لیکن چلو مزید تھوڑے ہور اگے جلے آں، شاید آلی گل ہے اس سائیڈ پر تھوڑا ٹھنڈا ہے پانی، اتھا تاں کافی زیادہ گرم ہے پانی ہے۔ تے اپرلی سائیڈ پر تساں عمارتاں وی تکی سکنے ہو، کافی زیادہ خوبصورت ہے اتھے ہوٹل ہے اپرلی سائیڈ اک، او وی جساں تساں واپسی پر ہوٹل وی تساں کی دساں۔ جی ناظرین، اتھا جتنا وی پانی ہے، اے جائی رہیا اگلی سائیڈ پر پانی ہے، اے سارا پانی ہے جڑا نا گرم ہے، بہت زیادہ گرم ہے، ٹھیک ہے۔ تے اساں ہن جلنے آں پرلی سائیڈ پر، اتھے جسے بھائی ہور انڈے ابالی رہے سن، چیک کرنے آں کہ انڈے وی ابلے نے یا کوئی نہیں ابلے۔ جی تے ناظرین، ساڑے نال اک ساڑے دوست موجود ہن، انہاں کولوں پچھنے آں، اے ساڑے خیال چ تے اتھے پھرنے واسطے آئے، انہاں کولوں پچھنے آں کہ اتھے کیڑی چیز واسطے اے آئے نے جی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، ہم ادھر سیر کے لیے آئے ہیں۔ جی، تساں نا ناں کیا ہے؟ احمد گیلانی۔ جی، تساں کیڑی جگہ رہنے ہو؟ مظفر آباد، دانی سیداں۔ جی، اے مظفر آباد تو آئے نے اور انہاں کولوں پچھنے آں کہ اے اتھا سیل و تفریح واسطے آئے نے یا ویسے اتھا مطلب۔ جی السلام، تساں کیسے واسطے اتھا آئے ہو جی؟ سیر و تفریح کے لیے۔ جی، تے تساں اتھا کڑے کڑے ہور علاقے، اک تاں اے ہوئی گیا تتا پانی نا جڑا علاقہ ہے، جڑی اے جگہ ہے، اے تساں تکی ہے، ہور مختلف کڑی کڑی جگہ تساں گئے ہو؟ کوٹلی، جھیرا، تتا پانی۔ ٹھیک ہے، مزید تساں ادھر اگے نا کوئی ٹریول ہے یا اتھوں تساں واپس جانا ہے ہن؟ واپس جانا ہے۔ جی ناظرین، جس طرح کہ انہاں دسیا ہے کہ اے اتھوں ہن واپس جاسن، تے انہاں نے والد صاحب ہور وی نال موجود ہن۔ اے وی اتھے سیل و تفریح واسطے آئے سن۔ تے اساں وی اس علاقے، کوئی وی جتنے وی کشمیر نے مختلف علاقے ہن، او تساں کی دساں، اساں تقریباً 4 یا 5 دیہاڑیاں نا ٹریول ہے۔ اساں 4-5 دیہاڑے جتنے علاقے کور ہوئی سکے، اتنے علاقے نے جڑے کور کرنے نی ٹرائی کرساں، اور مختلف جتنے وی علاقے ہن کشمیر نے، او وی اساں تساں کی دسنے رہساں۔ تے ساڑے چینل کی ضرور سبسکرائب کری گھنو، تاکہ ساڑی ہر نئی اچھنے آلی ویڈیو ہے جڑی تساں سب تو پہلے پہنچنی رہے۔ ناظرین، جس طرح کہ تساں تکی سکنے ہو، اتھے انڈا ابالنے تے رکھیا سی نے، تے او انڈا نا ابلی تے پھٹی گیا آ۔ مشک چا انڈا جڑا نا اے خراب ہویا آ، اس نی وجہ سے پھٹی گیا آ۔ ہور وی انڈا انہاں وچ رکھیا، او پتہ نہیں ہن اس نا کیا ہوسی۔ چلو تھوڑی دیری جیاں اساں چیک کرنے آں کہ اس انڈے نا وی کیا ہونا ہے۔ جی تے ناظرین، ہن دوا انڈا بھائی ہور کڈن نے، اس کی چیک کرنے آں کہ اے ابلیا یا کوئی نہیں ابلیا۔ تساں تکی سکنے ہو، انہاں انڈا چائی تے باہر آندا آ۔ تے ہن تساں کی دسنے، ساڑے کیمرہ مین صاحب تساں دسن کہ اے انڈا جڑا ابلیا یا نہیں ابلیا جی۔ ہور اساں انہاں دوستاں کولوں وی پچھساں کہ اے انڈا جڑا ابلی گیا یا نہیں ابلیا۔ جی تے ناظرین، تساں ساڑی سکرین اپر تکی سکنے ہو، جڑا اے انڈا سی، اے ابلی گیا آ۔ تے ہن انہاں بھائی ہوراں کول پچھنے آں کہ اے انڈا اتھا تساں کتنی دیر ہوئی گئی آ اتھا رکھے آ سی۔ تے اساں انہاں بھائی ہوراں کول پہلے وی پچھیا ہویا کافی گلاں۔ تے ہن انہاں کول پچھنے آں کہ اتھا انہاں انڈا جڑا انہاں والد ہور انہاں رکھیا سی، ٹھیک ہے، انہاں کول پچھنے آں کہ تساں کتنی دیر ہوئی گئی سی اے انڈا اتھا رکھیا جی؟ جی، 5 منٹ ہم نے انڈا رکھا تھا جو پک چکا ہے۔ جی ہاں جی، اے جس طرح انہاں دسیا ہے کہ 5 منٹ ہوئی گئے سن اس انڈے کی ٹکے آں، 5 منٹاں چ نا اے انڈا ہے جڑا اے پکی تیار ہوئی گیا سی۔ تے ہن جلنے آں اساں اپر آلی سائیڈ پر، اپر ہوٹل ہے مشک جا، اے تساں کی دسنے آں۔ جی تے ناظرین، اتھا تتا پانی تھوں بن جا تتا پانی ہے، اتھوں اپر ایک اتھا انتہائی خوبصورت جی اے، مطلب پارک نما جگہ بنتی وی ہے۔ اتھا مشک جا جڑے کوئی بندے اچھن، اگر کوئی رہنا چاہے تاں اس نے واسطے وی جگہ اے اپر بنائی گئی ہے۔ اتنا خاص تے نہیں ہے اساں کی پتہ کہ اے جگہ اتھا رہنے واسطے بنائی ہے یا ہور کسے چیزے واسطے بنائی ہے۔ اور کافی زیادہ خوبصورت جیاں اتھا پارک ہے۔ اگلی سائیڈ وی ہے پارک، اس سائیڈ پر وی جلنے آں تے تھوڑا تساں پارک آلا جیڑا ہور وزٹ ہے او کرائی ہونے آں۔ اور اتھوں کافی زیادہ خوبصورت علاقے نے جیڑے او وی نظر اچھنے لگے وے۔ جی تے ناظرین، ساڑے اک ہور بھائی ساڑے نال موجود ہن، انہاں کولوں پچھنے آں کہ تتا پانی نی اس جگہ نی کہہ کچھ خصوصیات ہن اور اتھوں کہڑے کہڑے علاقے جیڑے خوبصورت او نظر اچھنے ہن۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سب توں پہلے تاں تساں نا ناں کہہ ہے بھائی جان؟ میرا ناں ہے احتشام صادق۔ جی تے تساں کہڑی جگہ نے رہنے آلے ہو؟ میں اتھے ہی قریب علاقہ ہے تائی، اک ویلیج ہے، ویلی ہے اک، اتھے رہنے۔ ٹھیک ہے جی، تے اتھوں جیڑے اے علاقے نا، کہڑے کہڑے علاقے نا؟ اساں کی تے نہیں ہے پتہ اتھوں کہڑے کہڑے علاقے نظر اچھنے ن، تے اے کہڑے کہڑے علاقے ن؟ جی، اے سامنے جیڑی جگہ نظر اچھنی تساں کی، اسی پرل آنے، اور دوسری اپنی زبان وچ اساں آنے آں پلا۔ اسے طرح پچھے اندروٹ ہا، کواس، کنوئیاں، اس طرح گجن، اگے اپر ہائٹ پر جیڑا او نکی ہے نا، اس دے پچھے اگے آئی جانا نال بلوچ آئی جانا، جتھے کافی ٹورسٹ پلیساں وی ہیں اس سائیڈ پر۔ اسے طرح ادھر اگے سامنے تساں جاسو، اے تتا پانی بازار آ، اس نال اسی تنا نے، اس نال اگے چکڑالی، اگے درہ شیر خان، جیڑا درہ سیکٹر آ۔ اسے طرح اگے جاسو سیڑا اسی، ادھر جاسو تساں تے اگے تائی اسی، تائی تو اگے تساوا، منڈول۔ اس طرح جو جانے سو اتھوں اگے سیدھا سو جاؤ، 2-2.5 گھنٹے لگنے، اگے تو بنجوسا اچھنا، راولا کوٹ، اس شہر جیڑا رستہ جانا نا بنجوسا تولی بھی، اے آلا رستہ جانا ادھروں۔ جی، تے جیڑا اے اتھے پانی ہے، اس نی کہہ کہہ خصوصیات ن؟ مطلب کہ اتھے کہڑی کہڑی بیماری ہے جیڑا اس نا اس پانی نال لوک علاج ہے جیڑا او کرنے ن؟ ٹھیک ہے، اس پانی نال اے ہونا کہ تساں بھاپ اگر گھننے ہو نا، تے جوڑاں نا درد ہے جیڑا او ختم ہونا۔ کافی پہلے اتھے لوک اچھنے ہونے سے، اج کل کرونا نے جتھے نہیں اچھنے، ورنہ اس ٹائم کتنا رش ہونا سا اتھے۔ اس علاوہ اگر تساں کوئی الرجی ہے، خارش وغیرہ اس طرح نی، اس پانی نال تساں غسل کرو، او ٹھیک ہو جانا بندہ اس نال۔ جی تے ناظرین، جس طرح کہ اساں تساں کی پہلے وی دسیا سی جیڑا کہ اس پانیاں نیاں کافی ساریاں خصوصیات ہن۔ اگر کسے بندے کوئی مطلب عام بیرونی جلد نی بیماری وی ہے تاں او وی اس پانیاں نال ٹھیک ہوئی جانا بندہ۔ اگر جوڑاں کسے نے آدمی نے درد ہے تاں او اس پانیاں چوں جیڑا دھواں نکلنا ہے، بھاپ جیڑی نکلنی ہے، او اتھا بندہ کھلے، ٹھیک ہے، تے انشاءاللہ، انشاءاللہ اللہ نی طرفوں خیر ہونی چاہیے، او بندہ ٹھیک ہوئی جاسی جی۔ تے ہن اساں انہاں بھائی ہوراں نا بڑی مہربانی تے شکریہ جی، جیڑا اساں انہاں کی اپنا قیمتی وقت چوں انہاں وقت اساں کی دتا جی۔ بھائی جان شکریہ جی۔ جس طرح کہ اتھے ہوٹل اینڈ ریسٹورنٹ وی موجود ہے، اگر کوئی بندہ اتھے رہنا چاہے، مطلب کئی لوک اچھنے باہرلے ممالک چوں سیل و تفریح واسطے، او اگر اتھے رہنا چاہن تو او اتھے رہی سکنے۔ اچھا جلنے آں تھوڑا جہا تساں ہوٹل آلے اندروں وزٹ کرائی ہونے آں کہ کافی خوبصورت انہاں اتھے چیزاں لائیاں۔ تے جی تے ناظرین، ساڑے نال اے بھائی ہور موجود ہن جیڑے اس ہوٹل نے اونر ن، تے انہاں کول اس ہوٹل نے بارے پچھنے آں کہ اس ہوٹل پر اگر کوئی بندہ رہنا چاہے رہی سکنا ہے یا ہور اتھے کہڑی کہڑی چیز ہے جیڑی تساں کول ایٹ اے ٹائم ہر وقت موجود ہونی ہے۔ جی السلام علیکم۔ السلام۔ یہ سارے سردیاں وچ اتھے لوگ آنے بہت سردیاں وچ۔ کمرے شمرے وی ساڑے کول اچھے قسم نے ہیں، اندر ٹب شب لگے نے، گرم پانی وی موجود ہونا، تے باقی ڈبل بیڈ ہے، اچھے کمرے ہیں۔ تے مزید جیڑے لوک جیڑے باہرلیاں ملکاں چوں ٹریول کرنے، اتھے پھرنے ترنے واسطے اچھنے نے، او وی اس ریسٹورنٹ چ رہنے نے یا خالی جیڑے پاکستان نے لوک ہن ساڑے اتھے علاقے نے، مطلب قریب قریب نے، جس طرح راولپنڈی یا اسلام آباد نے لوک وی کافی سارے ہن موجود سن ساڑے نال، اساں دسے نے، تے او وی اتھے رہنے نے یا باہرلے ممالک نے جیڑے بندے نے او وی رہنے نے اتھے؟ باہر نے وی رہنے، اتھے نے وی رہنے، پاکستان نے وی رہنے، باہر نے وی اچھنے، انگلینڈ وغیرہ، او وی اچھنے۔ جی، تے تساں کول کھانے پینے تے کہڑی کہڑی اشیا ہے جیڑی اتھے موجود ہے؟ یہ پاکستانی کھانے ہونے، تے اس کے بعد یہ ہے کہ آرڈر اپر تیار کرنا۔ جی، تساں ہر چیز فریش نال نال ہی تیار کر رہے ہو یا تساں کول چیزاں پہلے تیار موجود ہونیاں چیزاں؟ نہیں، نہیں، ایسے فریش تازہ تیار۔ جی تے ناظرین، انہاں جس طرح کہ میں دسیا ہے کہ ہر چیز اے فریش اسے ویلے تیار کرنے، جس ویلے تساں آرڈر دیسو اسے ویلے تیار کرنے۔ تے ہن اساں انہاں نے جساں اپر، تساں اگر انہاں بھائی ہوراں دسنا پسند کیتا تے اپر جیڑے انہاں نے کمرے نے کوئی ہک دو، او تساں کی دساں جتھے بندہ رہی سکنا ہے۔ جی تے ناظرین، اساں ہن اپر انہاں نے جتھے کمرے نے رہائش ہے، رہنا چاہے بندہ اگر کوئی جسے رہی سکنا ہے، اتھے اساں آئی گئے آں۔ تاں ہن جلنے آں اندر، تساں کمرے دسنے آں۔ اے باہر ہے جیڑی اک، کس نے واسطے اے جگہ جیڑی ہے اے بنائی گئی ہے جی؟ کافی زیادہ اے خوبصورت ہے انہاں نی جگہ اے بنائی جانی جیڑی۔ ویسے میٹنگ شیٹنگ کرنے لوگ، کھانا شانا بھی کھانا رہنے لوگ اتھے بھی۔ جی، تے اے جیڑے کمرے نا، اے اتھے مطلب اے جیڑی باہر جگہ آ، اے کسے بھی قسم نی کوئی میٹنگ وے، علاقے چ اتھے جیڑے بندے رہنے نا، انہاں نی کوئی میٹنگ وے تے او اتھے بہی تے میٹنگ کرنے۔ اساں اندر جلنے آں، کافی زیادہ انہاں کول کمرے ن، تے انہاں کول تساں کہ اساں انہاں نا نمبر بھی گھنی دیساں۔ اور انہاں کول کافی زیادہ جیڑے خوبصورت نے جیڑے کمرے ن، تے اگے جلنے آں، اگے جلی تے تساں انہاں کمرے اساں دسنے آں جی۔ جی تے ناظرین، جس طرح کہ تساں ساڑی سکرین پر تکی رہے ہوسو کہ انہاں کول کافی اچھے بیڈ بھی موجود ہن اور اتھے اندر ٹی وی، انگلش جیڑی باتھ ہونی ہے، او بھی اتھے موجود ہے۔ اگر کوئی بندہ اتھے باتھاں شاتھاں بھی کافی اچھیاں انگلش باتھاں بھی موجود ہن۔ اتھے قرآن مجید بھی موجود ہے، اگر کوئی بندہ پڑھنا چاہے تو او بھی پڑھی سکنا۔ اور اتھے ٹی وی، ہر چیز اتھے ماشاءاللہ کافی اچھے انداز چ موجود ہے۔ اے سی نی بھی سہولیات ہے جیڑی سہولیت موجود ہے اتھے۔ تے ہن اساں انہاں بھائی ہوراں کولوں پچھنے آں کہ اس جیڑا اک کمرے نا جیڑا اے رینٹ کتنا آ؟ سنگل اگر کمرہ ہوئے تاں اس نا کیا رینٹ ہے، اگر ڈبل کمرہ ہوئے تاں اس نا جیڑا کتنا رینٹ ہے جی؟ تے ہن جلنے آں اگلی سائیڈ جیڑا کمرہ ہے اتھے جلنے آں جی۔ پہنچے آں، ٹھیک ہے، اتھے بھی کافی زیادہ خوبصورت چیزاں لگیاں، ہر چیز موجود ہے۔ اور اس کمرے چ بھی چیک کر رہے ہیں کہ اتھے بھی جیڑا نا ہر چیز موجود ہے۔ اتھے انگلش ٹوائلٹاں سارے لگیاں، انگلش اگر انگلینڈ تو کوئی بندہ اچھے اتھے تاں اچھی سکنا ہے۔ تے ہن اساں انہاں کول، بھائی ہوراں کولوں پچھساں کہ اس جیڑا اک کمرے نا اتھے کتنا تساں رینٹ گھننے ہو اور کتنے بندے اک کمرے چ جیڑے رہی سکنے ن۔ جی، اتھے جیڑا اک کمرے ن جی، انہاں نا تساں کیا کوئی رینٹ گھننے ہو، کتنا رینٹ ہونا اک رات واسطے اگر بندہ رہے، تے اگر مطلب ہفتے واسطے بندہ رہے تے اس نے واسطے کیا رینٹ ہوسی؟ اے 1000 روپیہ ہننے، 800 بھی ہننے، بہرحال اے ہے کہ 24 گھنٹے واسطے ہونا۔ ٹھیک ہے، اے 24 گھنٹیاں واسطے ہونا ہے کمرہ، مطلب 800 روپیہ تساں رینٹ فی کمرے نا گھننے ہو۔ اگر جی تے ناظرین، اے ہن تساں کی اپنا جیڑا ریسٹورنٹ ہے انہاں نا، اس نا نمبر دیساں، ٹھیک ہے، اگر کوئی بندہ اس سائیڈ پر اچھی رہنا چاہے، او رہی سکنا ہے۔ یہ نمبر ہے جی 0346 5197546۔ جی تے ناظرین، انہاں تساں کی اپنا نمبر ہے جیڑا، او دئی اوڑیا۔ ہن اساں تساں کول اجازت چاہساں، ٹھیک ہے۔ ہن اگر اساں اگے مختلف کوئی اچھیاں جگہ نظر آئیاں، تے اساں او تساں کی دساں۔